Donc, voilà. Exemple. La première phrase pour les mots des verbes. On prend des exemples et après on explique. On offre des exemples, on va dire la première phrase, je suis sûre qu'elle viendra. Toujours. Je vais épeler et après je vais corriger. La correction comme la dictée. Donc la première phrase, je suis sûre qu'il viendra. Je suis sûre qu'il viendra. Je suis sûre qu'il viendra. Donc voilà pour le mot viendra, il faut souligner bien. Je connais que c'est le jour là. Je suis sûre. Et n'oubliez pas que sûr complexe, avec le chapeau sur U. Je suis sûre qu'il viendra. La deuxième phrase, je me la tiens. La deuxième phrase. Peut-être, virgule, peut-être, il viendrait. Peut-être, il viendrait. Peut-être, il viendrait. Peut-être, virgule, il viendrait. La troisième. Qui a écrit la deuxième phrase correcte? Je connais que c'est je me la tiens. Viendrait. La première viendra, la deuxième viendrait. La troisième phrase, je me la tiens ça. Je souhaite qu'il vienne. Je souhaite qu'il vienne. Je souhaite qu'il vienne. Virgule, ou bien donc qu'il vienne. C'est qui? Je souhaite qu'il vienne aussi, le mot vienne souligné. Qu'il vienne. La quatrième phrase, il va venir ou téléphoner. La quatrième phrase, je me la répète, il va venir ou téléphoner. Il va venir ou téléphoner. Il va venir ou téléphoner. Donc, venir et téléphoner aussi, écrivez avec autre couleur. La cinquième phrase, je me la fais comme ça. Viens demain. Viens demain. La cinquième phrase. Viens demain. Hein? Viens demain. Parce que c'est un verbe. Venir. On explique d'abord. هذيك القضيه باش غديروه الجوج قالوا لا وهذا هما اللي غنشرحوه دابا. دونك اكتبي هذاك اللي جات لك في راسك وباش تعرفي الخطا فين كاين. دونك شنو قلنا؟ Viens demain. Viens. Regardez comment ça s'écrit. Viens. S. ولا S avant. وغنشرحوها علاش. قليلها غنوصلوا لها وغنشرحوا علاش درنا هذا. Viens demain. Aussi viens. Écrivez avec autre couleur ou la strolée. Et la dernière phrase, je me la 7 ans.
La sixième phrase. On dit la sixième phrase ou bien le sixième exemple. Ça dépend. Une phrase, la sixième. Un exemple, le sixième. Pourquoi? Parce que la phrase, c'est un nom féminin. Ou l'exemple, c'est un nom. D'accord? Donc voilà la sixième phrase. Il marche en parlant au téléphone. Il marche, c'est il pour le masculin. Il marche en parlant au téléphone. Il marche en parlant au téléphone. Il marche en parlant au téléphone. Marche en parlant au téléphone. En parlant au téléphone. Et aussi pour le mot parlant, le mot, parce qu'on n'a pas encore expliqué est-ce que c'est un verbe ou bien non, ou bien, d'accord? Le mot parlant. À chaque fois. اللي كانت شنو قلتي لي خاطر خص يكون فيها نقول لك انت ما نطقوهاش نقول لك اذا كانت اي نو برونونس با يكون فيرب دو بروميير جروب مي هذا ما حضرتوش معنا الحصه شرحتها اليوم اللي تيكون عندنا ال دي بور لي فيرب داكور نو برونونس با نبرونونسيوها كوم او غنقراوها غتكون او ال تي وغنقراوها بار مي هذه غنقراوها بارلون باسكو عندنا ا ان تي غنشوفوا علاش درنا ليها ا ان تي. Donc on joue la première phrase. Je suis sûr qu'il viendra. Quel verbe et quel temps conjugué? Quel verbe et quel temps conjugué? Un verbe ou un verbe? C'est le verbe venir. Donc votre collègue il a dit c'est le verbe venir. Il est conjugué dans le futur simple. Au futur simple. Futur simple, c'est un mode ou bien c'est un temps? C'est un temps. Oui, c'est un mode. Est-ce que c'est un mode ou bien c'est un temps? C'est un temps. Voilà. Le temps de futur simple, il appartient dans quel mode? Pour la phrase. Je suis sûr qu'il viendra. Je ne sais pas. Je pose la question. Oui, Amina. Ah, non. Tu me dis, d'accord, je suis sûre, d'accord, qu'il viendra ou bien si. Votre collègue, c'est Najib. Oui, Najib. Ah, tu me réponds, je suis sûre qu'il viendra. Donc voilà qu'il viendra. Mais je suis sûre. Je n'ai dit que je suis sûre. C'est-à-dire sûr et certain. Que la réponse, tu es sûr pour me répondre. Donc, si nous avons sûr pour d'abord nos réponses الأجوبة ديالنا في هذه الحالة هذاك لو فيرب فاش كنصرفوه ديال هذيك لا فراز كنصرفوه في لو مود انديكاتيف. شنو هو لو مود انديكاتيف؟ لو مود انديكاتيف سي ان مود pour les actions sûres et certaines. لو مود انديكاتيف صيغة الصرف والتحويل ديال الانديكاتيف هي الصيغه المؤكده. يعني ملي كنقول انا واحد الجمله واحد الجواب او لا كنتحاور مع كيلكا داكور كنجاوب بواحد الحاجه اللي انا متاكده منها 100%. دونك سي بور سا هنايا لو فيتور سامبل ديال لانديكاتيف. وشنو هو لانديكاتيف؟ هو صيغه ديال الصرف والتحويل. وهذا لانديكاتيف سي ان مود بيرسونيل. شنو هي بيرسونيل؟ دابا هذا اللي هضرنا عليه وحنا قلنا متاكدين غيجي هو شخص. دونك فوالا اون ني كوني كو فوالا هاد لا بيرسون اللي viendra donc dans le futur. Et le futur, futur proche, futur simple, futur antérieur. Dans ce cas-là, on a conjugué dans le futur simple parce qu'on a le futur proche et aussi on a le futur antérieur. غنشوفوا شنو الفرق ما بين le futur antérieur وشنو هو le futur proche. علاش ما صرفناش في le futur proche وعلاش ما صرفناش في le futur antérieur. Après, on explique ملي غنشوفوا كل طون بوحدو. Donc la deuxième phrase. Oui, Iman. Peut-être, hein, il viendrait. On a pour la deuxième phrase, oui. Peut-être. Donc je veux regarder le mot. Je suis sûre.
c'est-à-dire أنا متأكدة. Je suis sûre et certain. Donc voilà que هذاك l'événement, هذيك l'action, شنو هو l'action هذاك الفعل. Donc voilà qu'il viendra. Parce oui. Le verbe venir. Voilà. Donc la deuxième phrase, c'est le verbe venir. C'est le verbe venir, oui, conjugué dans quel temps? Le futur simple de mode un peu. قولي الجواب ديالك وحنا غادي نشرحو. Donc voilà, il est conjugué dans quel temps? Futur simple. Est-ce que vous êtes d'accord ou non? واش متفقين معاه ولا لا؟ قالت لينا دونك الفيرب ديال الجمله التاليه مصرف عندنا في الفيتشر سامبل ديال انامور. الا غتقولي لنا الفيتشر سامبل دونك انامور الانديكاتيف واخا. دونك فوالا شوف اذا كان في الفيتشر سامبل ديال الانديكاتيف انتبهي هنا ياك قلنا il viendra. اش كنا خصنا نقولوا هنا؟ غنقولوا peut-être il viendra. علاش غنديروا لها ايتي؟ حيت il ياك ها il le troisième pronom personnel singulier. شكون هو le troisième pronom personnel singulier؟ ها comment c'est singulier et masculin. المفرد والمذكر بحال. اذا هنا خصنا نديرو علاش درنا لها ايتي؟ اذا خص يكون عندها ميم تيرمينيزون. وعلاش اكثر؟ باسكو لو ميم فيرب ها هو لو فيرب فونير. اذا خص يكون عنده ميم تيرمينيزون. نو ها كيما دون لا بون ريبونس. شكون يعطيني الجواب الصح؟ وي خديجه. Oui, est-ce que il est conjugué dans l'imparfait. Donc voilà, pour l'imparfait, l'imparfait de quel mode? De l'indicatif. Est-ce que vous êtes sûr? La blesse, chauffe. Mais il vous le peut-être. Peut-être. يقدر يجي وين يجي peut-être d'accord viendrait peut-être non يقدر يجي يقدر ما يجيش ça dépend d'accord ça dépend ses engagements على حساب الالتزامات ديالو d'accord il me répond يقدر يجي يقدر ما يجيش donc peut-être viendrait ou non non donc voilà يقدر يجي يقدر donc هاد viendrait منين قلنا حنا peut-être يقدر يجي ولا يقدر ما يجيش اسميتها pas le subjonctif. يقدر إلا كان مثالي راه غيجي. إذا كان ما عندوش لي زونغاجمون غادي يجي ياك. وإلا كانوا عنده لي زونغاجمون ما غاديش يجي. إذا هنا واش كاين شرط ولا ما كاينش شرط؟ شنو هو؟ كاين شرط. شنو هو الشرط؟ زعما إلا كان هو مثالي سيتادير كان ديسپونيبل فياندغي احتمال شرط. يعني شنو هو الشرط؟ امتاش غيجي منين غيكون ديسپونيبل ما عندوش لي زونغاجمون. ولكن منين غيكونوا عنده دي زونغاجمون راه ما غاديش يجي. غادي يتعرض مع كيلكان وهذا غتقول لك بوتيتر. علاش؟ على حساب الشرط. دونك هذوك لي كونديسيون ديالي انا واش غادي تناسبني ولا ما غاديش يناسبني. دونك هذا سي لو فيرب revenir parce que هنا شنو قلنا viendra plutôt revenir oui c'est le verbe venir ou présent ديال لو كونديسيونيل. شنو هو لو كونديسيونيل؟ هذا واش قلت لكم قبيله. ها فين كتجي لنا الصعوبه شويه. علاش؟ اذا غنبدا نفكر انا ديك الحاله الجمله اللي دايره واش هي مؤكده اوتوماتيكمون اين فوا تبان لكم شي فعل كيما بغى يكون النوع ديالو الجمله فين غديروها نتوما متاكدين منها سيغ سيرتان غتصرفوها في الانديكاتيف. الانديكاتيف شنو هو صيغه ديال الصرف والتحويل. هو مهم فيه 8 ديال الازمنه. فيه 4 بسيطه و4 مركبه. 4 بسيطه و4 مركبه. شكون هما الربعه البسيطه؟ كاين بريزون اكثر استعمالا كاين الباسي سامبل فيتشر سامبل وكاين لامبارفي. 4 البريزون عنده الباسي كومبوزي. الباسي سامبل عنده الباسي اونتيريور. الفيتشر سامبل عنده الفيتشر اونتيريور والامبارفي عنده البريسكو بارفي. صافي حنا ملي غنشوفوا ديك الازمنه المركبه حتى هما سي فاسيل واخا. دونك ملي جينا هنايا اين فوا كتلقاو عندكم اولا سوا لقيتوها ولا نتوما محتاجين فوزافي بوزوان دو كومبوزي اون فراز فيها شك. شنو هي بليتو اون دي دونك كومون دي لي كونديسيون فيها الشرط. يعني نقدر نمشي نقدر ما نمشيش. علاش ما غنمشيش؟ حيت عندي لي زونغاجمون. دونك اذا ساليت غنجي ما ساليتش ما. دونك هنا كيكون عندي الشرط. ملي تنقولوا حنا الشرط شنو هو اللي جات عندنا؟ سي الكونديسيون. vous avez compris. دونك ça veut dire لا شرط. هنا كنشرطوا. دونك هذا فين عندنا في لو بريزون ديال هاش ديال لو كونديسيونيل.
وحنا غنفرقوا كل واحد بوحدو. دابا حنا غير كنشرحوا الا لاحظتوا نفس الفيرب وحتى نفس الفاعل لو ميم فيرب افيك لو ميم سوجي باش ما تدوخوش. باش ملي نقولوا حنايا مثلا صرفنا واحد الفيرب وهذاك لو فيرب ديال نفس الجروب، دونك il venir venir، غير هذا علاش صرفناه في البريزون ديال لانديكاتيف حيتاش الجمله كتقول لنا راه السيد متاكد. هنا السيد ما متاكدش، اذا ما كاينش عندنا التاكد، كاين عندنا الودوت الشك. في هذه الحاله غادي نقولوا حنا لو كونديسيونيل. لا تروازيام فراز مادموزيل ما كاينش. علاش قلتي تي؟ علاش دابا علاش درتي الكسره؟ يلاه نمشيو حنا بالعربيه. علاش درتي الكسره؟ علاش قلتي جو سويتي؟ واش حنا شوفي اكل، شوفها بالعربيه اش كيتغير المعنى ولا هذه اكل ياك كنعنيو عليها هو ياك. ملي غنزيد ليها التام هنا وغندير غنقولوا اكلت كنعنيو بها هي. ملي هنا اكلتي يعني راك انت، دونك هذيك الكسره راه عندها معنى. علاش درتي؟ واش عندك الاكسون واش عندك الار. امتاش غتقولي جو سويتي حيت غتبان لك في الاخر هنا الاكسون ولا غتبان لك الار ولا غتبان لك اي. مي حنا ما عندناش وحده من هادو، دونك اش غنقولوا جو سويت. فوالا جو سويت. ما غنقولوش كي هنا. علاش ما غنقولوش كي حيتاش عندنا لا ليزون راه عندنا لابوستروف. دابا هاد كيلو مع اي راه ملاصقه معايا. غنقولوا جو سويت كيل وي كيل فيان. جو سويت كيل فيان. وهنا عاوتاني شوفوا لو ميم فيرب ونفس الفاعل، ولكن شكون هو اللي غير لينا هذاك الفعل في التصريف؟ هو هذا الفعل هذا. وشكون يغير لنا هذا في التصريف؟ هو هذه الكلمه. وهذا شكون يغير لنا في التصريف؟ هو هذه الكلمه. اذا هذيك الكلمه اللي كتكون معنا في الجمله هي اللي كتعطينا فين غنصرفوا. واخا جو سويت كيل فيان. فوالا دون سو كالا في هذه الجمله الاولى عندنا فيها تاكد، الثانيه عندنا فيها الشرط او لا كومون دي لودوت الشك. يا الشرط يا الشك لودوت. والثالثه فيها التمني. فوالا شنو هو التمني؟ كنتمنى باغ اكزومبل مثلا سي ان بور لي نوفو الى في لامبيونس دون لا كلاس كيدير لينا الحماس في القسم كنقولوا كنتمناو يجيو. دونك جو سويت كيل فيان. جو سويت كيل فيان كنتمنى. دونك منين كيكون عندنا شوف شنو زايده على ديك الثمن شنو كتزاد؟ هذه هي اللي يبقى فين ما يبان لكم الجمله فيها كو قبل من الفاعل، فين ما تبان لكم هذيك الجمله كيكون فيها كو مع كيلون، حيت غالبا تيكون عندنا داك الفاعل لو سوجي فيه اي ولا او، اذا كنديروا لابوستروف كتبان لكم كيلون مع اي اوتوماتيكمون عرفوا هذاك الفعل غتصرفوه فاش لو سوبجونكتيف. واش لو سوبجونكتيف بريزون ولا باسي ولا هذا، اذا على حسب الجمله المعنى ديالها. حنا دابا كنهضروا عليه يتمناوه يجي دابا. جو سويت كنتمنى انه يجي، اذا اوتوماتيكمون مادام قلت جو سويت غنمشي نقلب انا على لي تيرمينيزون ديال لو سوبجونكتيف. عندي الشك غنقلب على لي تيرمينيزون ديال لو كونديسيونيل، عندي التاكد غنقلب على لي تيرمينيزون ديال لانديكاتيف. دونك هنا لو فيرب توجور فونير، ولكن فين نصرف لو بريزون ديال لو سوبجونكتيف. اذا لو سوبجونكتيف فيه لو سويت تمني، لو كونديسيونيل فيه لو دوت ولا فيه الكونديسيون، والانديكاتيف فيه التاكد. Et la dernière, avant donc c'est la quatrième phrase. Hassania. Il va venir au téléphone. Il va venir au téléphone. Voilà. Donc il va venir. Qu'est-ce qu'on voit? Comment regardez ça? Les deux mots listés. Non, c'est pas question. Non, je vais l'activer هذه الكلمة توجد. واش مصرفين هاد لي دو؟ هاد لي دو فيرب بليتو. واش مصرفين؟ إلي نو كونجيغي. علاش؟ عندنا جوج د الحوايج. Il va donc هذاك venir قبل منه verbe مصرف. حنا قرينا قالوا لنا في القواعد ملي كيكون عندنا ان verbe conjugué لو دوزيام verbe كي سوي اللي كيتبعو اوتوماتيكمون ما غاديش يتصرف ياك. وملي كيكون عندنا حرف جر سي اون اون بريبوزيسيون لو verbe كي سوي كيكون عندنا نون كونجوغي. دابا هذا مصرف هذا اوتوماتيكمون ما مصرفش واخا. او تليفوني حتى هي ني با كونجوغي. ملي كنلقاو الفعل ما مصرفش انامور لا انفينيتيف يعني الفعل باقي على الاصل يعني في المصدر باقي ما مصرفش. منين كنقولوا حنا الفيرب باقي ما مصرفش كنقولوا راه فيرب على انفينيتيف
دونك هذا ان فيرب راه سي لو فيرب نيت فونير مي ا لانفينيتيف. وهذا حتى هو لو فيرب تيليفوني فين مصرف باقي ما مصرفش لانفينيتيف. وشنو هو لانفينيتيف؟ هو المصدر ديال الفعل، الفعل باقي ما مصرفش. دونك هاد لانفينيتيف هو صيغه شخصيه، يعني كنقولوا حنا بيرسونيل او بيان امبيرسونيل. هنا واش قصدنا شي واحد ولا شكون هو؟ ولا لا دابا منين حنا قصدناه هنا ثاني قصدنا كالكا ولا لا؟ ياك هو دابا حنا قلنا هو هنا هو هنا هو، وهنا على من هضرنا؟ خلي هذيك غير بوك كيسافوني غو تيليفون واش هضرنا على شي واحد. دونك فيرب امبيرسونيل ملي تنقولوا حنا لانفينيتيف هو صيغه غير شخصيه، يعني ما حيت مازال ما صرفناهاش على مازال ما نسبناهاش الفاعل. شكون هو الفاعل؟ يا هو يا انا يا انت يا نحن يا هم يا هن. دونك فوالا. اي لا سانكيام فراز vient demain. Qu'est-ce que vous avez regardé هنا؟ شنو بان لك؟ الفرق ما بين الاخرين. دونك هنا عندنا الفاعل هنايا وي راه تابعه لنا كاين عندنا الفاعل. مي هنا qu'est-ce que vous avez regardé؟ وي عزتي qu'est-ce qu'on a؟ le verbe conjugué sans le sujet. حنا اصلا قررنا اننا الفعل ملي كنبغيو نصرفو خص يكون الفاعل ديالو باش نعرفوا حنا داك الفاعل واش هو مثنى ولا جمع ولا مؤنث. كل فاعل عنده لي تيرمينيزون. دونك شاك سوجي عنده لي تيرمينيزون ديالو. كيف ما كيقولوا لنا شكون هما هذوك الفواعل او الفاعل بليتو. دونك شنو هما لي برونون بيرسونيل. شكون هما دوك لي برونون بيرسونيل؟ عندنا ثلاثه مفرده وثلاثه جمع. لي برونون بيرسونيل 3 سينغوليير et 3 pluriel. دونك هنا ما عطاوناش غير ولكن نصرف الفعل ما حاطينوش لينا بحال هذا فونير مي كونجيغي. شنو نقصدو به هذا؟ واسدي اين مود هذا؟ اين صيغه ديال الصرف والتحويل. امتى حنا كنصرفوا الفعل ولكن في الجمله ما تنحطوش معاه الفاعل؟ كون متى؟ اسدي سي فري اسامي. Quand on conjugue le verbe sans le sujet. متى؟ امتاش كنصرفوا الفعل بلا لو سوجي؟ لامبيراتيف الامر ملي كيكون عندنا امر. ميتي ملي قلنا راه كنا شرحناها جو كخوا لا سيونس افون لا ديرنيير قلنا ميتي لي فيرب اونتر بارونتيز. ديك ميتي واش كنقولوا فو ميتي كنقولوا ميتي. دونك هذاك ميتي بوكوا سي لو فيرب ميتر كونجوغي او لامبيراتيف. دابا هنا هاد فيان علاش قلنا درنا اس؟ حيت بالنسبه للامبيراتيف هو واحد الصيغه ديال الصرف والتحويل فيها الامر فيها لي كونسيل. ملي تلقاو نتوما يا بغيتو تصايبوا جمله فيها الامر ولا فيها نصيحه او لا نتوما لقيتوها مثلا جمله كاينه فيها واحد الفعل فيه الامر ولا النصيحه اوتوماتيكمون غتصرفوها فاش؟ في لامبيراتيف. شنو هو لامبيراتيف؟ لامبيراتيف سي ان مود ديزوردر او بيان دي كونسيل. هو واحد الصيغه ديال الصرف والتحويل ديال الامر او لا النصائح. والنقطه الثانيه اللي كتكون هو انه الفعل منين كنصرفوه ما كيكونش فيه الفاعل ولكن كيتصرف غير في ثلاثه ديال الافعال. شكون هما ثلاثه ديال الفاعل؟ كيتصرف عندنا نو tu nous viennent tu viens. دابا ملي قالت viens demain راه بحال انت قلتي جو سي با طون امي ولا طون كوليغ ولا تا سور غتقولي لها viens demain. ما تقولش لها tu viens demain. نو viens demain صافي راه تفهم انها جي غدا. جي غدا هي viens demain. هذاك وصلتي ليها واحد طلب سي ان دومون مي ما كندخلوش الفاعل. اي لا ديرنيير فراز Monsieur, la dernière phrase. Il marche en parlant en téléphone. Il marche en parlant au téléphone. شكون هو؟ Il marche. دونك عندنا الفاعل صرفناها سي لو فيرب مارشي. واخا بهاد الفعل هاد الجمله هادي واخا سي با لو فيرب فونير. Il marche فاش نصرفها هاد؟ حنا ملي كنقولوا il marche واش يعني شي واحد واش كيدير؟ كيتمشى. واش شفناه ولا يعني متاكدين بانه راه كيتمشى. اذا راه عندنا لانديكاسيون اوتوماتيكمون شفناه ماشي شكينا واقيلا كيتمشى. كنتمنى يولي يمشي هذيك شكل اخر. مي هنا لا il marche c'est-à-dire انا جو فوا كو لا بيرسون il marche.
اون بارلون ان تي هو راه كيتمشى وفي نفس الوقت كيهضر في التليفون. اذا هذا اشنا هو منين كيكون عندنا الفيرب هذه عقلوا عليها غتسجل لكم في راسكم. فين ما تلقاو شي فيرب كيتسالى ب ا ان تي على فان عرفوا راه لو بارتيسيب بريزون. لو بارتيسيب مور انا مور سميتو لو فيرب بعدا كاين انا فيرب هذا سي لو فيرب بارلي ياك انا فيرب بارلي ديال لو بروميير غروب ولكن فين مصرف؟ مصرف فاش؟ لا ماشي باسي نو غنمشي نقول الفرق بيناتهم. لو بارتيسيب ها بريزون علاش؟ حيت لو بارتيسيب باسي كيكون مع الازمنه المركبه سوي بيانفوني نقولوا كنا نعطيو المثال ديال امينه دونك فوالا ريغاردي بونسوار. دونك لو بارتيسيب بريزون فاش كتلقاو ا ال تي هذه عقلوا عليها صافي سجلوها في راسكم راه وريتها لكم الا عقلت راه وريتها لكم في 2000 فيرب اوتوماتيكمون كتلقاو وكنبرونونسيوها وكنطقوها اون لو برونونس ا ال تي لو بارتيسيب بريزون ا ال تي سميتو لو بارتيسيب بريزون. الاخر اللي قلتي لو بارتيسيب باسي امان هذا كيكون مع الازمنه المركبه. منين غنعطيكم غير مثال حتى ندخلوا ليه باش ما نتوتروش على الدرس ديالنا. مثلا غنقول انا جي مونجي تم غنقول جي مونجي ياك حيت حنا في نفس الدرس ديال الكونجيغيزون ولكن غير باش نشرحوا الفرق بين هذا وهذا. ها جي مونجي هذا هو الفاعل لو سوجي وهذا اش كيتسمى هذا اوكسيليير. دابا منين كيكون مع واحد الفعل اخر هو هذا كيتسمى اوكسيليير وهذا اش كيتسمى هو الفيرب ديال الجمله. حيت انا بغيت شي واحد تياكل قال لي اخويا شحال نقول ميرسي جو فيان دو مونجي ولا جي مونجي راني كليت جي مونجي. دونك هذا مونجي ضروري غنديرها بحال هكا وغندير لها اكسون في الاخر كيتسمى لو بارتيسيب باسي. مني كيكون الفعل مع لوكسيليير مني كيكون الفعل مع لوكسيليير هذاك الفعل كيتسمى لو بارتيسيب باسي. اما لو بارتيسيب بريزون كيكون بوحدو. ومتى هذا السؤال اللي خصنا نطرحوه حنا امتاش خصنا نصرفوا داك الفعل في لو بارتيسيب بريزون؟ مني كيكونوا عندنا جوج الافعال في جمله واحده وهذاك لا بيرسون اللي غنديروا عليه حنايا داك لي دو فيرب كيدير جوج الافعال في نفس الوقت. بحال هذا كيتمشى وكيهضر في نفس الوقت كيتمشى وكيهضر في نفس الوقت. دونك هذيك لا دوزيام كومون ديال لا دوزيام اكسيون يعني الفعل الثاني كنصرفوه في لو بارتيسيب بريزون والاول على حساب واش هويا لو بريزون ولا لو باسي سامبل ولا لو باسي انتيريور سا ديبون اشنو عندنا حنا في النوع ديال الجمله. صافي كومبري. دونك en bref comme conclusion pour les modes divers combien de modes on a شحال من مود عندنا بصفه عامه. les modes divers mode هذه وقلوا لي دي verbe combien لي تيب عندنا جوج ديال الانواع دو تيب. عندنا لي مود بيرسونيل داكور وعندنا لي مود هذا النوع الاول ودوزيامون عندنا لي مود امبيرسونيل داكور. هادوك لي مود امبيرسونيل شحال فيهم من واحد؟ فيهم 4 هادو فيهم 4 دونك 1 نديرو كرون 1 هنا كرون 2 دونك 1 شنو هو سميتو لو بلي يوتيل الاكثر استعمال في لا كونجيغيزون. دونك هذا سميتو مود ان دي كاتيف الاكثر. امتاش كنديرو هاد الانديكاتيف بور لي كا سور ان سيرتان الحالات المؤكده بحالنا متاكد بان غيجي. دوزيام مود شكون هويا حتى هو اللي كيكون قريب للانديكاتيف حتى هو كنستعملو لو سوبجونكتيف لو مود سوبجونكتيف. هذا ديالهاش ديال لو سوي. شنو هو لو سوي؟ هذا ديال التاكد كتبها لكم بالعربيه وهذا ديال التمني. ملي كتكون عندنا جمله باغينا نصيبوها يكون فيها التمني. تخوازيام مود شكون هويا لو مود كونديسيونيل كاين فيه الشرط او لا الشك يا كيكون فيه شرط في الجمله او لا كيكون فيها لدوت
دونك هذا لو مود كونديسيونيل سميتو. دونك عندنا هنا فيه هذا الشك او لا الشر هو الكونديسيون. اي الكاتريام مود هذاك ديال لي زوردر ولا لي كونساي ديال الاوامر او النصائح كيتسمى لامبيراتيف. مود امبيراتيف. هاد لو مود امبيراتيف ديال الامر او لا النصائح ملي كنبغيو نقدموا شي نصائح. هادو هما 4 ديال لي مود داكوغ. الازمنه الصيغ ديال الصرف والتحويل الشخصيه. عندنا لي مود امبيرسونيل. شحال من مود عندنا امبيرسونيل؟ ذكرنا واحد ها. لا غير جوج. انفينيتيف والبارتيسيب بريزون ماشي الباسي. الانفينيتيف عندنا جوج حيت ملي كنقولوا الانفينيتيف دونك فوالا على بالك ما كنهضروش على كيلكان، يعني ما كنسبوش داك الفيرب لكيلكان باقي ما مصرف. دونك عندنا لي مود امبيرسونيل. الاول سميتو لانفينيتيف le gérondif. Donc après on explique, mais le plus utilisé on a l'infinitif et le participe présent. Le participe présent اللي كنخدموا بهم هما هادو وغادي ناخذ لي زيكزامبل. دونك بالنسبه للكور راه ديجا بارطاجيتو معاكم داكور. Je vais vous partager avec vous qui a une question. Je connais deux choses. Je connais deux choses. C'est bien que c'est utiliser le concept. C'est bien que c'est maintenant pour le souhait, التمني. التمني. هاي كتبتها تحت منها غير ما بايناش. راه كاينه في الدرس حتى نعاود نشرحها لكم بطريقه اخرى. Amen, la première phrase, oui. Tu peux m'appeler Hicham et Hicham. Donc, n'oubliez pas de prendre la lettre, la première lettre, d'accord, majuscule. Hicham et Wa. Regardez, Asdin. Et Wa. Donc voilà, Hicham et Nabil. C'est quel verbe? C'est le verbe avoir. Une bonne note. Donc voilà, bonne, on prononce bonne. Et deux N-E, parce qu'on a bon et bonne. La différence entre les deux. Note à l'examen. Note à avec accent bien sans accent. L'examen. Et l'apostrophe. Donc c'est le verbe avoir. Le verbe avoir conjugué. Dans ce cas-là, on n'a pas donné d'accord soit le temps, soit le mot. Maintenant, on a là le temps, là le mot de la conjugaison. Mais le sens de la phrase, il nous montre quel temps et quel mode on conjugue. Hicham et Nabil, d'accord, une bonne note à l'examen. D'abord, quelqu'un qui nous raconte. Chez واحد كيقول لنا راه هشام ونبيل مالهم حصلوا على بون نوت فاش في ليكزامان. اذا مادام حصلوا سيتادير اللي شي حاجه اللي مشات داكوغ، شي حاجه اللي ماضت. ومنين تنقولوا حنا ماضت سيتادير كوا لو باسي. هذاك لو باسي سا ديبون واش هو لو باسي كومبوزي ou bien le passé simple ou bien comment on dit l'imparfait ou bien le plus que parfait ou le passé récent. Maintenant, on a une information, quelqu'un qui nous donne seulement une phrase informative, يعني جملة إخبارية، يعني ماشي كيراكونتي لينا واحد ليستوار باش غنديرو الباسي سامبل ولا لامبارفي. اوتوماتيكمون شنو غنديرو؟ لو باسي كومبوزي، وهو كيبقى لنا واحد الحدث اللي متأكد منه، مادام جا قال لنا عرفتوا شنو كاين؟ راه هشام ونبيل راه تبارك الله جابوا واحد النقطة مزيانة في الامتحان. إذا كيرقد لنا واحد الخبر اللي هو كيفاش مؤكد سيور. دونك مادام هو خبر مؤكد اوتوماتيكمون فاش غنصرفوا افوار فاش نو صافي قلنا الباسي كومبوزي نقصناه غادي نقولوها في لانديكاتيف. علاش لانديكاتيف؟ حيت هو كيقول لنا واحد الخبر اللي اكيد. وشنو قلنا حنا واحد الخبر اكيد فين كيكون؟ غنديروه في لانديكاتيف. وبالنسبه للفاعل راه عندنا اذا شكون هما هي هشام ونبيل سي لو بلوريال
شكون هو لو بلوريال سي il اش غنقولوا بالنسبه لافوار وفي الباسي كومبوزي elles ont oui elles ont واش elles ont بوحدها راه هو في الباسي كومبوزي شكون اللي غيصرف لينا امل conjuguer avoir au passé composé de l'indicatif avoir au passé composé de l'indicatif شكون اللي يصرف لينا avoir au passé composé de l'indicatif oui J'ai eu, tu as eu, elle a eu. j'ai eu hein? Tu as eu elle a eu كان عندي كان عندك كان non voilà si c'est pas كان حصلت على دونك ملي كنقول انا سي avoir شنو هو est-ce que le verbe de la possession ou bien le verbe de فعل الكون ولا فعل الملك فعل الملك دونك شنو غنقولوا en U. U, c'est U, comment ça s'écrit U? U. هو avoir au passé composé. وعلاش صرفناها في الباسي كومبوزي قلنا ماشي quelqu'un qui d'accord transmis واحد l'information ديال d'accord les notes de Hicham et Nabil. La deuxième phrase oui Amina. Mon frère et moi allaient à Marrakech le dimanche dernier. Donc voilà, mon frère et moi. Le verbe et le verbe. Le verbe aller, d'accord? À Marrakech le dimanche dernier. Le verbe aller à Marrakech. Le dimanche dernier. يلا باش نصرفوا هذا Passé composé de l'indicatif. نشوفوا امينه فاش غادي نصرفوا regardez انا جو قلنا لو سونس دو لا فراز اللي معناتها الجمله هو اللي كيمونطري لينا انا مور هذا انا مور كيلكان دابا انا اللي كنهضر سي موا ou par exemple سي توا mon frère et moi خويا وانا اذا انا كنعاود على شي حاجه اللي هي فريمون وقعات شنو طرا خويا وانا مالنا مشينا لمراكش امتى كون هذا قلنا شوفي قلنا لو ديمونش ديرني على ملي كنهضروا سالي كنهضروا على لو باسي اذا لو باسي ما غنديروش الباسي سامبل وما غنديروش لامبارفي باسكو ما عندناش واحد ليستوار واحد الكونت عندنا غير سولمون اون فراز انفورماتيف غنديروا لو باسي كومبوزي انا فيرب لو فيرب الي اش غنقولوا لو فيرب الي هو فيرب ديتا ou bien verbe d'action verbe d'état شنو هي verbe d'état verbe d'action اللي كنتي سولتيني واش غنصرفوه مع être ولا غنصرفوه مع avoir باش غنديرو حيت ملي كنقولوا حنا الباسي كومبوزي شنو هو الباسي كومبوزي الباسي كومبوزي هو واحد الزمن مركب كيتكون لينا من الفعل ديال الجمله اللي هو الي وكيتزاد عليه واحد être ولا avoir دابا هذيك الي واش غنزيد ما عرفتش واش غنصرفوا دابا اللي غيقول لي être pourquoi avoir pourquoi aller est-ce que c'est un verbe d'état ou bien un verbe d'action الا ملي كنهضروا علينا انا وخويا aller donc voilà c'est verbe d'état نصرفوه مع être ماشي مع avoir الحاله ديالنا حنا donc moi et mon frère اش غنقولوا ديك نو راه هي ديك نو راه هي moi et mon frère غنقولوا moi et mon frère sommes d'accord هذيك او اس والي كيفاش غنكتبوها دو زيل او اكسون صافي لا في الاخر اس علاش غنزيدو اس باسكو بلوريال هذا غنزيدو له اس بوركوا هذا هو لو بارتيسيب باسي اللي قلتي لي قبل هذا هو اللي كيتسمى لو بارتيسيب باسي وهذا كيتسمى اوكسيليير اتر هنا le participe passé s'accorde en genre et en nombre avec l'auxiliaire هي نو دابا لا بغينا نديرو نو نحيدو في دابا ديك نوفو جو تشوي علاش كنديرو باش كنحيدو لا ريبيتيسيون دابا كنا غنديرو واحد الباراغراف فقره وغنعاود نهضر على راسي انا وخويا ما غنديرش انا غندير ثاني موا اي مون فرير في بلاصه موا اي مون فرير اش غندير نو علاش لان هذوك لي برونون بيرسونيل داكور اون utilise pour éviter la répétition واش قلنا هنا قلنا هذاك être
لو participe passé مع être يتغير حسب النوع والعدد. D'accord? Le participe passé s'accorde en genre et en nombre. كون كان عندنا هنايا موا كنت كنهضر على راسي انا ومعايا اختي مؤنثه كنت غندير 2 او اكسون اس، كنت غندير جوج ديال او اكسون اس. وي يا ايمان. La troisième phrase. Ton frère et toi. Et toi, amont un garçon. Donc voilà, ton frère, la troisième phrase. Le verbe Ton être invité. frère et toi. عندنا être invité, oui. وعندنا à mon anniversaire. À mon anniversaire. À mon anniversaire. Donc عندنا être invité. إيه الفيرب بعدا كاين أصلا اللي غيتصرف في هذه الجملة؟ سي لو فيرب انفيتي. انفيتي. هذيك اتر غير عاونونا بها باش نقول لنا راه غادي نديروها اوكسيليير اللي سولتيني قبيله. هذيك اتر غير اوكسيليير. نورمالمون اشنو غنديرو هنا؟ Invité de l'accent, les choses. وي. Invité peu accent. Alors, déjà que j'ai un accent. علاش كتهضري؟ كيف؟ Invité, déjà que ça le fait. ايه وي كونجيغي هذيك كونجيغي. ولكن حنا دابا شوف شنو غنصرف. ماشي ديجا كونجيغي. هذا الي دابا تصرفي ليا الي في الباسي كومبوزيت باش تشوفي علاش غادي تغير وحتى غنديرو حتى انفيتي. الي غنبداوها من جو. اش غنقولو؟ لا هي جو سوي الي حيت اش قلنا الي كيتصرف لينا مع ال. غنقول جو سوي الي كملي كونشي. Tu es allé. Elle est allée. Je suis allée. غنديرو غير او اكسون. Tu es allé. او اكسون على حساب انت مثلا انت مؤنث غديري 2 او اكسون. Elle est allée. 2 او nous sommes allés. Vous دابا ديك allée كتبدل في النطق. غتبقى غير كتبدل غير واش غنزيدو لها او اكسون ولا اس. علاش حيت قلنا s'accorde en genre et en حتى ديك انفيتي لا ميم شوز. ولكن انفيتي راه هنا غتغير. انفيتي غنغيرو حنا شوف واش غنديرو فيها دابا. طون فخيغ اي توا قلنا عندنا اتخو انفيتي. اش غنقولو طون فخيغ اي توا؟ انفيت ايه ولكن مالهم هادو؟ طون فخيغ اي توا تلاقيتي مع كيلكان تقول لي شفتي خوك وانت راكم معروضين عندي. شنو غنقولو هنا؟ Ton frère et toi. مالكم نتوما على ملي كتبغوا هما مالهم هما شكون هما؟ انتم يعني اش غنقولوا لهم؟ Vous êtes invités. D'accord. Vous êtes invités. وهذيك انفيتي اش غنديروا لها في الاخر؟ اس حيت هما جمع. Donc vous êtes ton frère et toi êtes invités. وهنا اس علاش اس؟ حيت عندنا الجمع. وإن فوا كتبان لكم نتوما باش ما تدوخوش فين ما يبان لكم اتر هو لوكسيليير البارتيسيب كيتغير على حساب واش عندنا سينغولير. كون قلنا مثلا هنايا انا قلت جو سوي الي راه ما كنتش غندير لها اس حيت كنهضر على راسي غير بوحدي. علاش زدت هنا اس حيت عندي هنا الجمع. وهذه علاش زدت لها اس حيت عندي هنا الجمع. وي خديجه. Louis et son frère être invités. Donc la quatrième phrase, lui et son frère. Wow. شكون هو lui؟ هو d'accord. Lui et son frère مالهم ينعاود ثاني نفس الفيرب. مالهم؟ شنو غنقولوا؟ Invité à mon anniversaire. Invité à mon anniversaire. اش غنقولوا ثاني être invité؟ اش غنقولوا؟ خديجه. قلنا حنايا نصهم هم داكو انتم فوزيت وهما ايه اش غنقولوا هنا سون داكو جو سوي تي الي نو سون فوزيت ال سون. هنا اش غنديروا سون انفيتي راه غتبقى بحال هادي. علاش باس؟ حيت عندنا الجمع داكو. دونك فوالا انفيتي هو. اي لا سانكيام فراز. وي حسني. La femme et l'homme, le verbe être égaux devant la loi. Donc voilà, la femme et l'homme, عندنا égaux devant la loi. اش غنقولوا être. La femme et wa et
l'homme مالهم égaux devant la loi. ايوا الفيرب باش غنديرو être et le verbe باش غنديرو égaux. Comment ça s'écrit égaux? Regardez, X à la fin, égaux. Corrigez l'orthographe. Regardez comment ça s'écrit comme l'orthographe. Égaux devant la loi. De la loi. وهنا اش غنديرو 100. إلا لاحظتوا هنا فاش كنصرفوا راه مازال ما جاوبتوش كنجاوبوا على النص ديال السؤال. جاوبت السؤال الثاني كاع ما جاوبناش. اش قلنا؟ conjuguer ها et indiquer leur شنو هو مود. بحال هذا اش من مود؟ مود انديكاتيف. علاش مود انديكاتيف؟ حيت هنا عندنا لي فراز سور اي سيغتان. دابا هاد لي زانفورماسيون هما مؤكدين. اذا واحد المعلومات اللي حنا متاكد ما عندناش شي جمله فيها لودوت. ها ما عندناش واحد الجمله اللي فيها لو سوي باش انا غنديروا لو سوبجونكتيف. دابا كاملين جمل مؤكده. اذا اوتوماتيكمون غنديروا لو كونديسيون لانديكاتيف. واش قلنا حنا قبيله على لانديكاتيف؟ لانديكاتيف هو لو مود الاكثر استعمالا لو بلو utilisé. Donc voilà, c'est l'indicatif, mode indicatif ou sinon mode indicatif et aussi mode indicatif. Continuez la 6e phrase. L'avocat, le médecin, le marchand de légumes. De légumes, le cordonnier. L'avocat, attendez pour écrire. L'avocat, on majuscule, va. Le médecin. Mais. Donc voilà, maintenant, l'avocat et le médecin. N'oubliez pas, l'accent. Le médecin, le marchand. Le marchand à la fin, non? D à la fin. Le marchand, D à la fin. De légumes, de lait. Le marchand de légumes, le cordonnier. Le cordonnier, être, tous. Attendez, vous corrigez l'orthographe, hein? N'oubliez pas l'orthographe. Le cordonnier, melhom, tous. Utile, je dis utile. Donc voilà. Utile à la fin S, parce que ça compte pour tous. À la société. La société. Donc, hein, qu'est-ce qu'on met, non? Et le verbe être. Ou être, je n'aurais dit sans, parce que vous je connais le marchand de légumes, l'avocat, le cordonnier, sans tous. Utile à la société ou bien dans la société. La 7e phrase. Oui. La 7e phrase. Une foule. Hein? Ça veut dire une foule. Une foule de. Regardez comment ça s'écrit. Foule, comme ça. O-U-L-E. Une foule de. De touristes. Oui, on l'explique maintenant. Donc, une foule de touristes, c'est-à-dire. Ah oui. Je peux sortir. Tu peux. Visiter. Et pas. Non, une foule de touristes. Attendez. Une foule de touristes. Dans le verbe visiter, oui. C'est le verbe visiter, oui. Donc, une foule de touristes, qu'est-ce qu'on a? Le verbe visiter. La place, j'aime elle fna. La, c'est la minuscule, c'est pas majuscule parce que c'est le compte. La place. J'aime elle fna. J'aime elle fna. Majuscule ou non? C'est parce que c'est un nom propre. Ah oui, j'aime elle fna. Aussi. La fna. Qu'est-ce qu'on dit là? Regardez, on conjugue le verbe visiter. Qu'est-ce qu'on dit? Visite. Une foule de touristes? Oui, le verbe visiter. Visiter, visite, comment? Qu'est-ce qu'on dit? Visite. Hein?
visite à la fin. شنو غنديرو à la fin في غنديرو ان تي ولا ان ou la ENT. Qu'est-ce qu'on dit? Une foule de touristes, le verbe visiter, la place Jamel Fna, ou bien une foule de touristes visite, d'accord, la place Jamel Fna. Si les deux corrects, soit on dit E, soit ONT, il est correct. Parce que ça dépend. Ouais, je s'accorde pour touristes, répondre des trompes, rendirou les ha, ENT. وهذا افيك او كتعود لينا على فول. الا هضرنا على كلمه فول غنديروا لها غير او. وإلا قلنا درتو افيك او ان تي كوريكت، درتو او صحيحه بجوج بيهم. علاش؟ سا ديبون الفهم ديالكم. واش فهمتوها؟ كتعود لكم على فول. شنو هي فول؟ مجموعه من السياح. هضرنا على السياح، راه ملي كنهضروا على السياح راه ماشي سائح واحد. واش قالوا لنا ان سول داكور توريست؟ لا، قالوا لنا واحد المجموعه من السياح. الا هضرنا على كلمه مجموعه غنديروا لها او. هضرنا على لي توريست غنديروا ليها ان تي باسكو اون لو فوالا لو بلوريال. وي Mohamed, si chacun son rôle. Donc c'est la 8e phrase. Les spectateurs. Les spectateurs, oui. Les spectateurs. Applaudis. Les. Applaudis. Attendez. Spectateurs. À la fin, un ça. Les spectateurs, oui. Le verbe applaudir chaleureusement. Chaleureusement. Regardez là, méthodiquement. Chaleureusement. ENT parce que c'est un. C'est pas. D'accord, c'est un nom commun. C'est pas verbe. Oui. Donc on a applaudir. Je vais dire applaudir. Est-ce que c'est un verbe de premier groupe? Ou un verbe de premier groupe, ou de deuxième, ou de bien troisième. Parce que conjuguer, alors l'indicatif. Quelqu'un, d'accord, qui nous raconte l'ensemble, les spectateurs, applaudir chaleureusement. شاف شي حاجه، يعني كيعاود لينا على شي حاجه اللي هي مؤكده. اوتوماتيكمون عندنا لانديكاتيف. الفاعل لو سوجي باين باش عندنا عندنا لو بلوريال باسكو عندنا مجموعه من الجماهير لي سبيكتاتور chaleureusement. دونك فوالا سي ان ادجيكتيف. مي بالنسبه للفعل هو فيرب. واش ديال لو بروميي جروب لا بليبار ديال لي فيرب هنايا être سي ان اوكسيليير. عندنا هنا aller c'est un verbe de troisième groupe واخا كيتسالى لينا ب ار. عندنا inviter aussi c'est un verbe de premier groupe كيتسالى لينا ب ار. On a être, visiter, c'est un verbe de premier groupe, et applaudir. Applaudir, c'est un verbe de. Ça dépend. Non, j'arrête pour être. Le point, c'est très important. Qu'est-ce qu'on dit pour le deuxième groupe ou bien le troisième? Le premier ou le deuxième? لا اش قلنا لا الدوزيام ولا لو بروميير؟ اش قلنا عليه؟ كيس كون دي بور كون امتاش غنقولوا هو فيرب ديال لو بروميير جروب وامتاش غنقولوا ديال لو دوزيام وامتاش غنقولوا ديال لو تروازيام؟ كون هما بجوج كيتسالوا ب اي ار كومبوزي هذيك نو. شوف عندنا هاد اي ار وعندنا اي ار. عندنا اي ار عندنا اي ار ديال لو دوزيام وعندنا اي ار ديال لو تروازيام. ولكن فاش غنعرفوهم؟ كنشوفو عندنا بزاف ديال الافعال كيتسالاو ب اي ار. ما عرفنا نصرفوهم في المجموعه الثانيه بلي تيرمينيزون ديال المجموعه الثانيه ولا بلي تيرمينيزون ديال المجموعه الثالثه كنحصلو. ولكن هما قالوا لنا واحد الشرط. قالوا لنا شوفوا الفعل منين كنجيو نو و فو و il les trois pronoms personnels pluriels هذيك اي ار كتحول لنا الاي اس اوتوماتيكمون هو فيرب ديال هاد اي ار كتحول لنا لاش جوج ديال اس اوتوماتيكمون هو فيرب ديال لو دوزيام جروب. باش غنقولوا عندنا لونسومبل ديال لي سبيكتاتور ابلودير. شنو لي سبيكتاتور؟ ابلوديس
Les spectateurs applaudissent. A de P. Lo 10. Regardez 10 كيفاش غنكتبوا ديك 10 هما بزاف ديال الجماهير. إذا applaudissent 2 S E N T. Verbe de deuxième groupe. وضحت لكم الصورة شوية. داكور. إذا حنا بقينا نقولوا هنا لانديكاتيف هاد l'ensemble ديال لي phrases. علاش؟ باسكو le sens de la phrase il nous montre d'accord des informations sûres et certaines. واحد المعلومات اللي هما مؤكدين. اوتوماتيكمون قالوا لنا حنا شوف تكون عندك المعلومة مؤكدة في واحد الجملة إذا راه غتصرفها في لانديكاتيف. إن زمن باش غنعرفوا حنا واش في الباسي كومبوزي ولا في جو سي با لو بريزون. بحال هنايا عندنا ديمونش ديرنيي كومون ديمونش ديرنيي راه اوتوماتيكمون باينه عندنا راه كومون دي سي لو باسي. عاوتاني هنا كيلكان كي راكونت واحد دو زامي حصلوا على دي بون نوت اذا شي حاجه اللي مشات عندنا في الماضي. هنا كيقول لنا شي حاجه كيشوفها روغاردي كو واحد لونسومبل ديال لي سبيكتاتور مالهم ابلوديس شالوروزمون يعني شي حاجه كيشوفها وكيبقى لنا فين غنصرفوا في البريزون ديال لانديكاتيف. اي لا ديرنيير فراز Les joueurs attaqués marquaient un but. Les joueurs, on a des verbes. Regardez, non, ما عرفناش. Les joueurs, mais non, S à la fin. Regardez S, علاش? Pourquoi on ajoute S? Parce que maintenant, le pluriel, هما les joueurs, on a le verbe attaquer et aussi on a les verbes marquer. Un but, un but. يلا عندنا attaquer وعندنا marquer. Qu'est-ce qu'on dit? Le verbe attaquer de premier groupe et le verbe d'accord marquer حتى هو le premier groupe ER. ساهل عندنا ولكن بقى فين غنصرفوا واش في الانديكاتيف ولا لو سيبجونكتيف. ما عندناش لو سوي ما عندناش لو دوت ما عندناش لوردغ الامر. اذا كيلكان كي راكونت شي واحد اللي كينقل لنا واحد المعلومه شافها يعني مؤكده دونك هنا غنصرفوه في الانديكاتيف. إنا حاجة في لو بريزون دو لانديكاتيف عندنا ماركي اي اتاكي. اش غنقولوا حيت لي جوور بزاف لي جوور بزاف اش غنقولوا امينه لي جوور اتاك. اي لو دوزيام فيرب اون لو فيرب ماركي اش غنقولوا مارك اتاك. On ne peut pas conjuguer le verbe marquer. Attendez, je vais conjuguer. Non, parce qu'on a la conjonction. Voilà, je vais expliquer. Regarde, attaque. ياك واش قلنا قبل؟ قلت لك الجمله الاخرى اللي قرينا الاخرى. L'homme marche en parlant au téléphone. ياك صرفنا في الباك ولكن اشنو كانت عندنا قبل من ديك اون؟ اش كان عندنا قبل منها؟ كانت قبل منها l'homme marche en عندنا en شنو هي en راه سي ان pronom دونك اوتوماتيكمون وراها الفيرب غادي نصرفوه في لو بارتيسيب بريزون. هنا ما عندناش en شنو عندنا؟ عندنا اي و دونك فوالا لي جوور اتاكي هي حدث هو اكسيون اللي غنقولوا اكسيون هو فعل ولكن منين هما اتاكاو اش داروا؟ ماركاو. اذا هنا اون كونجوغ لو فيرب باسكو اون ا دو اكسيون فوالا اي هذيك اي ماركي اتاك اي مارك او ان تي اوسي ها باسكو فوالا سي لي joueurs pluriels. J'espère que vous avez bien comprendre, d'accord?